الله ورسوله فقد فاز فوزا عظيما. صدق الله العلي العظيم. وقال عليه الصلاة والسلام: دخلت الجنة في ليلة المعراج فسمعت فيها قراءة القرآن. وقال عليه الصلاة والسلام: من استمع إلى آية من كتاب الله كتب الله له حسنة مضاعفة. وقال عليه الصلاة والسلام: من قرأ القرآن فاستدهره فحلل حلاله وحرم حرامه أدخله الله الجنة ويشفع في عشرة من أهل بيته كلهم مجبت عليه النار. وقال الله تعالى في شأن حبيبه الكريم: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سب ساتھی با آواز بلند مدنی سرکار تے درود شریف پڑھو. اللهم صل على اسم محمد جسم محمد روح محمد بلد محمد. سب چوس بو محمد جا عاشق دا جا جو جائے سبحان اللہ چاہیے تھوڑا اگے سوریہ جو ویجا ویجا اتے سوریہ جو ویجا میں جگہ خالی باقی دسی تو تے تا پلاسٹک جا ٹھیل ہے اللہ گچی ویو سوری ویو سی میں سوڑ بھی ونندی یا تو سوڑ بھی ونندی سوڑ نہیں تو سوڑ تے گیو. اللهم صل علی اسم محمد جسم محمد روح محمد بلد محمد. آج کے رسول ڈاڈیا محمد جا عاشق دور اس علی تا جو آباد لاؤڈ میں منے مو جو آباد وی دو تو موارا عاشق پان ہی دا جو نا جلد با شروع تھیو حالو. اللهم صل علی اسم محمد جسم محمد روح محمد بلد محمد. درود کے بارے میں چار گالیوں عرض کنیوں پر بکیا جو دسیو ڈاڈو ہوا بگالیوں عرض تو کیا حضور سے کا پوچھو تو یا رسول اللہ قیامت میں سب پا ویجڑو دا کے کیرو ہندو مدینے والے سائیں جو جواب پوچھا حضور فرمایو اکثرهم علی صلاتن جو کو درود گھروں پڑے قیامت میں محمد کے سب پا ویجو ننڈا نبدا ڈا جا جاؤ. آج کے رسول زور سا دیرو اللہ یار تا آج کے رسول جو مرکز ہے ایکڑے بزرگ ماکی جے مکے کا پوچھو تو تو جی ماکی میٹھی چھوا تو مختلف گلن جا رس چوسی نیا گجو پھکو گجو کوڑو گجو میٹھو تو جی ماکی میٹھی چھوا ماکی جے مکے جو جواب پوچھا چے بزرگا ما سبنین گلن جا رس چوسے پچاری میٹھے محمد تے درود پڑھان دی آیا ڈاڈیا اج مجھے دل چے دی جامع ہاشمی دے اندر ایڑو درود پڑھاؤں جو سج ابرن کا پہرو ڈیرے اللہ یار ما پانجو درود مدینے میں محمد دے روزے تے پہنچے ننڈا نہ بڑا ڈاڈیا جاؤ ماں تو لاؤں تے گشت کیا تا سبحان اللہ جو ذکر کیو تبلیغ جماعت وارا دس بکم کنن ہکڑا گشت میں نکری وینا ہکڑو وری تسبیح کنے کنڈ میں ذکر کندو ویان منٹن میں مسجد بھرے جڑی لا ماں تو لاؤڈ تے گشت کیا تا سبحان اللہ جو ذکر کیو ویان منٹن میں جلسو مان سان بھر جی وے ہن درود ماں تو پڑھا سبحان اللہ تا چو تا کو درود بھی سن تو پڑھایا متا کے پوڑے جو کچو ہجے سیدا وادی کے قرانے کے ماں جو درود بدا ہن وری کلمو طیب بدھائے مجھو چاچا ہی ہو درودا جے کو اتھئی ایو ہی تھئی بوڑن سان تے اسرائیل پوجے درود ماتھو پڑھا سبحان اللہ تا چو ننڈا نہ بڑا
اللهم صل على اسم محمد جسم محمد روح محمد بلد محمد بنا سيد وجيه محمد كريم محمد رحيم محمد شفيق محمد هو سرمد سرمدن امتن مدتن جدتن كتتن مكتن مدينة يا خدا يا سبحان الله جنو هن سال مدينة ويندو گھرو گرے دمو سا گڈ ہلنو پر ٹکٹ پان بھرینو پیسے بارا مدینے نمی داتا وا پیسے بارا دبئی شارجہ لندن امریکہ مدینے اوے ویندا جے جی قسمت بھلی ہو جائے گڈے حاجی مکھے چوندا محمد جو ایو گھر تئی كدي حاجي مكي جواندا محمد جو ايو گر تئي ايا مسجد مديني جي ايو محبوب جو در حضرت آدم علیہ السلام دنیا ما برکو پر مٹایا پانجے پٹر شیش علیہ السلام کے وصیت کی تو بچہ کہ کم جی ضرورت پبیدہ اللہ کو دعا گر جا مرن مائل ایے نصیحتو کا نا کیوں اسانا پوڑا مرندا پیا جے کمبا دے ہسپتال میں پیا نے ڈیرے وارو پلاٹ نہ کھپائی جا ٹیکٹر نہ کھپائی جا جگہ نہ کھپا مرے تو تب ٹیکٹر یاد تھا وہڑے وا پوڑا یہ نہ تو چے تا دعا کلو تا کلمے سمجھا ہائے یہ فکر نبیان میں ہو سبحان اللہ جو تے پو بدایا نندا نہ بدا شی صلی اللہ علیہ وسلم پاجے پٹر کے وصیت کئی تو بچہ کہ کم جی ضرورت پوی نا اللہ کو دعا گھر جا دعا قبول نہ پوی تو محمد تے درود پڑے ابا ننڈڑا بار تا اوتھی ونی تا اوتھی اوتھی سائیڈ تے دیو اوتھو بار اوتھی بابا پوتے ون بابا پوتے ون بابا شور کھلا سجدہ بابا اوتھی ونی پٹر ہو دے وڈا اگتے سڑی ہٹ ودا سرانی نہ دا جڑو مگے کرو نہ ہو جے ہلو جلسہ بتایا تو بھائی رام خراب نہ نڑا ودا اگتے سوری اچو ودا بولے چونڈے بار سب جی مونجے اگیا ویا ہے جے بیٹھا نہیں ہے بھائی مہربانی کر کے بنا جس جگہ ہے اور تو سوری چلے گئے کوئی تو جگہ ٹھو بابا تو چھڈے نہ ہنے تو مجھو اعلان کیو ہن جان چل ودا اگتے سوری اچو ودا حضرت آدم علیہ السلام حضرت شیش علیہ السلام کے جو بچہ جنہیں کہ کم جی ضرورت پوی تو اللہ کو دعا گھر جا دعا قبول نہ پوی تو مٹھے محمد تے درود پڑھ جا تب پوچھیں بابا یو کیرا انہ جو نالو تما عجب دعا حضرت آدم علیہ السلام چھا جو چھے تو عجب دعا پر ماں جنت میں رہی آئے ہوئے ہاں گھومی آیو ہے ہاں نسی آیو ہے ہاں پڑی آیو ہے ہاں جنت بے اللہ تھا داد ونے کو بیڑو ون نہ ہے جے جے پنت محمد جو نالو لکھل نہ ہو عاشق رسول ڈاڈیا جو اللهم صل علی اسم محمد جسم محمد روح محمد بلد محمد درود ما تو بڑا سبحان اللہ بن تا جو ڈاڈیا اللهم صل على امام اماماتنا تلاواتنا كراماتنا معجزاتنا رياضاتنا محمد الله مجھے وائز شروع ہے پر آتو عربیہ میں چلتا قرآن جی بولی عربیہ مکہ مدینہ جی بولی عربیہ صحابہ جی بولی عربیہ مجھے مولا علی جی بولی عربیہ مولا علی جی مولی تدادی حضر صبح اسا کا نفرت نہ کر بھلی یا اے دے بھی ہے تر علی علی یا سمجھو دا سندھی یا بروچ کی میں شروع تھا بڑی گال دا سیاں جنت میں بروچ بھی عربی گال آئینا داڑیا نتا جو سبحان اللہ مٹائی دو جے کیچا کیچی آیا یہ پڑھ کیچ سندھن آو سندھی آئی نہ جانا وہ تا عربی پیا پچھن تو ماگے سندھی نتی اجے قبر میں تے عربی پوچھاندا ثم سجدا ثم رجع الى السماء الاول
والثانية والثالثة والرابعة والخامسة والسادسة والسابعة إلى سدرة المنتهى. فيقول الله تعالى: تقدم يا رسول الله، تقدم يا رسول الله. آج کے رسول بیعت ہم رد کرو، آج کے بیعت ہم آئے دزین سیارے میں ہتو کھانا آئین بھی مسحل ہو رہا. اللہ کھیسن ماں کڈھن وری، لوئی ماں کڈھن وری، جاکٹ ماں کڈھن وری، آئے زی آئے بھی اجی ٹیسٹ پاس کر لیا. پر آج کنگے سیو چھا کنو، میو چھا کنو، رات چھا کنی، اے محمد اجا آج کنو. بیٹا ایدو جو چندر جو دیا رات جا جگہ مہینہ آنے شروع دیا نے ٹرائی بھلا تھو یہ میراج جو مہینہ شابان پندری شابان رمضان دوری نور نالا نور اللہ بیٹا ایدو جو چندر جو دیا رات جا تو سین سین کری سنگار پر پہنچی نہ پیری اکھے توڑے ہیلا کری ہزار تونجی سب جمال مجھے دل بر جو دم ہکڑو ارشن متھے عربی ویو میرا جباری رات ستی آسمان ہیچ مٹو محمد متھے سریق الاقلام ہیچ مٹو محمد متھے رب رب ہیچ مٹو محمد متھے کعبت اللہ ہیچ مٹو محمد متھے سبا لکن بھی ہیچ مٹو محمد متھے گیرے اللہ یاربارا جبریل ہیچ محمد ونیا متھے پر ونیا رجب یو پیغام پیو دے سجی دنیا ایٹا محمد مطی شان محمد مصطفیٰ شان صحابہ مقام محمد مصطفیٰ ارشن متے عربی ویو بلغ الولا بکمالی ہی سارو جہان روشن اللہ سنگے نبی سنگے گرائیو نے جہنم بن گئی جنت سنگارے حورو ترانہ عرشت چراغا مولا خیر دائے جن چپکی وج محمد و عرش جی دورے دے دو اچھے سارو جہان روشن کشفت تجا بھی جمالی وسمو سنے جو سب سٹھو حسنت جمیعو کے ساری مومناؤ سب ہی دل سان پڑو سلو علیہ و آلی الحمدللہ انتہائی رمو چھوڑو سفر کرے شاہ عبدالعقی بٹائی رحمت اللہ علیہ جے درگاہ مدرسہ دال قرآن ہاشمیہ ٹھہرے اللہ یار جے اندر نوجوان بھا سیمان اللہ باغا صاحب جے معرفت سے عبداللہ صاحب جے دعوت ان دین پروگرام میں حاضری جو موقع ملے وا اللہ خان دعا ہے تعالیٰ پاک ادا سبنین کے پاک محمد اسا محبت نصیب کرے یہ محبت جی نشانیاں جو ہیڑے سیئے میں بھی مسلمان محمد جو ذکر بدھر آیا ہے چوتا سا کہ جان ملی محمد جی صدقے مال ملی مٹی محمد جی صدقے رمضان ملی مٹی محمد جی صدقے قرآن ملی مٹی محمد جی صدقے ایمان ملی مٹی محمد جی صدقے اسا کہ رب ملی ہوا محمد جی صدقے بٹائی تو جے بنا حب حدیب جے بندگی بیکار ابا آواز تلے سے چندے میں آئیوں آجا بنا حب حبیب جے محمد جے محبت کا زبا نہ نماز نہ روزو نہ حج نہ زکاة نہ خیرات جنت محمد جے قدم روزہ سبنین کے ملیا رمضان ساکھے ملیا کتاب سبنین کے ملیا قرآن ساکھے ملیا دین سبنین کے ملیا اسلام ساکھے ملیا دین سبنین کے ملیا جمعہ ساکھے ملیا راتیو سبنین کے ملیا شب قدر ساکھے ملیا نبی سبنین کے ملیا پر نبی انجو زردار محمد ساکھے ملیا ازاں جا بھاگئی بھلا بیٹائی ساتھو چھے لطیب سبحان اللہ جو تھا لطیب پڑھا ما آئیوئی بیٹائی جے ترگاہ تک بیٹائی تو چھے سمر جنین ساڑ اڑے ہو تو بھی حمایتی تہیو گھبر آئیو نا مرس جے کل لے کے آیا ہوں ملا تھا ڈرے جارن دو دک ہمیں بھی دو دک پڑھنے ٹھہر آئیو ہے بس کر کپڑوں
رمضان اسان کي ڏني قرآن اسان کي ڏني شب قدر اسان کي ڏني صحابا جڏا رهبر اسان کي ڏني علي جو امام ڏاڏا نٿا چئو مولا علي جا مريد ڏاڏا چئو علي علي چئو علي علي چئو علي علي اسان کان نفرت نه ڪر علي هيڏي بي هاءِ تر علي علي عدل اسان دے تم بھی علی یا ہے دے بھی حیدر علی علی یا علی حق جو امام علی مرد کلندر بیٹا اجازت جے بنا اللہ سمر جنین اسان اڑے ہو تو بھی حمایت تھی جو کھنی شفاعت جو جھنڈو ہتھڑن میں پنل ایند میں پان او تھیندی روح ریان لازے منج لطیف جائی نبی سانجا صحابی پان میں کچھے ہی پیان کن اکڑے چجو ابراہیم خلیل اللہ آیا بے جو موسیٰ قلیب اللہ آیا تے جو عیسیٰ روح اللہ آیا جو تے جو آدم سبی اللہ آیا کچھے ری حلی پیت میں جو محمد بتا جیو کچھے ری میں نبی انجی گال پیان کن اسا کچھے ری میں اللہ جی گلا کنا ہوں مجھو ساریوں سارے چجے مجھے پلاٹ میں پانی بیٹھا اللہ جو شکایت نہ کیو اللہ جو شکر کیو ڈیرے وارو اساں جا لچن اڑا جو پترن جو می ہوسے اے بھی ہن جو رحم جو پانی جو می ہوسے اساں جا لچن اڑا رب تو جے زہر الفساد فل بر ول بحر بما کسبت ایت الناس اے جے کہ عذاب جا کوڑا پیو ہنا نا یہ تا جے ہتن دی کمائی ہا وَلَنَذِيقَنَّهُمْ مِنَ الْعَذَابِ الْأَدْنَى دُونَ الْعَذَابِ الْأَكْبَرِ اللہ تو جے تے ننڈڑو عذاب کیو ماں پریشان تھی ویایو وڈو عذاب تے اس پیر میں رکھوں بیٹھو رب چوتھو عذاب کرے جلا اللہم یرجون من نہ من تا مجھے طرح تے موٹی اچ نتا جو سبحان اللہ مولا اج ٹھہرے وار موٹی آیا تھئی صحابی کچہری پہ کن نبی اکڑے جو ابراہیم خلیل اللہ ہے بے جو موسیٰ کلیم اللہ ہے بے جو عیسیٰ روح اللہ ہے جو تھے جو آدم سبی متو نبی سے اچھی گیا پاک فرما متعانی کچہری بودھیا اکڑے جو ابراہیم خلیل اللہ بے جو موسیٰ کلیم اللہ بے جو عیسیٰ روح اللہ پر بدھو بدھو اللہ وانا حبیب اللہ محمد اللہ جو حبیب سبحان اللہ جو دا خلیل ای حبیب میں فرق بدایا خلیل ای حبیب میں کیڑو فرق ہا خلیل دعاؤں پیو گرے چا پیو چاہے ولا تخزنی یوم یبعثون اے اللہ ما کے قیامت میں ڈٹھو نہ کجا مت نبی ان جے گیا ما کھا پوچھے تے تجھے پیو کلمو چھو نہ پڑیو اے اللہ مو گائیو نہ پوچھ جا اے خلیل پر اساں جے نبی سائیں کہ رب اچھا جو 28 سی پارو تو پڑھا یوم لا یغسل اللہ النبی والذین آمنوا ما نورهم یسع بین ایدیہم وبایمانہم سونا قیامت میں تاں کے ڈٹھو نہ کدو پر جن تاں سا کلمہ پڑھیو تاں جے اگیا نور پویا نور سجے نور کھدے نور نور جے چھولن میں محمد جی ساری جنت دے روانی ابراہیم علیہ السلام موسیٰ علیہ السلام منتو پیو کرے رب اشرح لی صدری اللہ مجھے سینو کھول اساں جے نبی کے رب پیو چا الم نشرح لک صدرک سونا تو چوے نہ چوے ما رب تو محمد جے سینے کے کھولے چھڑے سائنن جو سینو مبارک کیڑو کھلے لو ایکڑو واقعو بدایا 70 ابا ماں تو کے نٿو ونا کیڑے سندڑی امب کے جو بول ہل مولن جی مارکی ٹھیک ہے مجھے اگیا بیٹھو تب ڈسے پیو تو موارو یار آیو ہاں یار ہیڑا ہو جن نا جے جلسے میں بھی یارن کے یاد کن نہ جے کرے حدیث میں جے سان یاری رکھو نا پہلے انہ جو دین دسو دا کیڑو آ ہکڑو دل بیو چارجر
چارجر موبائل جو تو جواں متا بیو کچھ هاي رب تو چه سونا تو محمد جي سواري قیامت جي نور جي چھولن ۾ جنت ڏي روا نتا جو سبحان الله مزو هي ناهي ڏاڏا بیا نبي جا بیا جا موسى كليم جبل طور تے ڈروڑی آئے ڈروڑی موسى ڈروڑی چھو آئے مولا تو راضی تھی رب ہو دے چھا پے جے فل سو فیو تھی کا رب کا فترزا سبحان اللہ سجی دنیا اوٹے رے والا سجی دنیا چوے پئی تا اللہ راضی تھے پر اللہ تے چوے تا محمد راضی تھے قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضى الله اكبر موتي اچو انا محمد جا غلام ٿيو خدا جو قسم شان وارو نبي عظمت وارو نبي اشارو ڪري ته چنڊ ٻ ٽڪرا نٿا جو سبحان الله حضرت آدم علیہ السلام کے اللہ پیدا کیو اکھ جو پچھئی عرش تے لکھلو محمد پچھئی مولا ہی کیرا عرش تے نالو رب جو آدم یہ او مجھے محبوبا جے جے سب کے ست آسمان پیدا کیا زمین پیدا کیوں جبل پیدا کیا کائنات پیدا کی آدم یہ او محمد جے جے سب کے رب تو کے پیدا کیو ڈاڈا نتا جو سبحان اللہ عاشق رسول ڈاڈا پر چایو پانی رب کے ننڈڑا باہر بیٹھا نے ننڈڑا انن میں ٹے خوبیوں دا گھنیو مانو ماں خوبیوں گولی نا گیو خرابیوں نہ اے اساں را ملا این ٹپائے اے بگولی دور بھی نہیں ہونی اے با گول باجا خوبیوں گول بیوں انہاں نال باہر بیٹھا نا ان میں ٹے خوبیوں ہن گھنیو گالا یو ہی نہ تھا ہتے ماں وائز تے آیو ہاں نا نتھا گالا ایتھے ماں راشن جا کٹا ورہنا چاہا پو رڈیوں بدھے اما کھے انہاں بارن میں ٹے خوبیوں ہن ایکڑی خوبی بدھے جا کیڑی تن وڑاندا ہن نا تہملئی چھئی ویندا ہے تا اگلی الیکشن میں وڑاؤ انیا پھوکیا بیٹھا میں کو لوں تو کو نہ دیتا دل میں نہ رکھو بچے من کے سچے یہ دل میں نہ رکھن ہک بی خوبی کیڑی دن مٹی جا گھر ٹھائے کھیڈی وری شام جو لت ہنی ڈرائی چڑی دا بدائیں دا تا دنیا فانی آ اے سین ڈیرے اللہ یار بھی جگہ ہے ڈیرا مراد بھی جگہ ہے جے کم بات بھی بابے ہانے پلاٹ وتو آ کوٹیا میں بھی بچو مرن بھی یاد آ تھوا ہت جگہ ہت پوئن لائے کچھ کیو انا پہنچے لا کچھ کیو تئی پوڑھا کچھ پہنچے لا کر پوئن لائے کچھ پوئن آندھا ان جا پان ہی گندا اے بیٹائی تو جے ادی دے اوڈن لگن جی کان کئی موت متھا تن اوچت وہ آیا ٹری بارن میں کیڑی خوبی آ ٹری خوبی تو وڈی تن اللہ کیڑی بدھ جا کم نہ تھی دو نہ روندا ننڑ بارن میں ٹری خوبی آ کم روئی پہنجا مطالبہ منیائی نہ روئی اما ڈہ روپیا دے کلفی وٹھا کونن ڈا نا دے کونن نا دے کونن پڑے شہر بیا نا دے لیتھڑاں دا روان دا مٹی متھے میں وجھندا ماں وٹھ نہ ہوندو نا اتھارو وٹھی بھی بچے کے دینی ڈیرے وارا بچو روئے ماں کے رحم اچے بندو روئے تے عرش تے رب کے رحم اچے ڈاڈیا نہ تھا چلو اکیلے رب جا پجاری ڈاڈیا زور جا بیٹائی تو چو روئی روئی رت پڑا پانچ رب کے ری چاہا ات
تھی آدھی رات جو پانچ مالک کے پرچا اتھے دل اڑا جتھے سرف و سر جی ساتھ نتا جو سبحان اساں جو نبی سائیں جاؤ نا یمن اساں سر سجدے میں حس اساں کے نماز کھا 104 ڈگری بخار پانی تھدو نماز نماز حضور تو فرمائے قرۃ عینی بالصلاۃ نماز امام محمد جی اکھن جو ٹھا کربلا میں بس سبق ودا ملیا با با صحیح تن سجدو نہ چھجو بی بن پردو نہ چھجو علی اسکر قربان علی اکبر قربان گھوٹ غازب قربان اپاس شبازوں کٹیا 72 ساتھی کٹھا چتو شمرا مکھے بچہ پیارا نان حسین کے رب جی نماز پیار کیا جلوہ کربلا میں دکھا جا حسین نے سجدے میں جا کے سر کٹا جا حسین نیزے پہ سر تھا زبان پر تھی آیتیں قرآن اس طرح سنا جا حسین ڈاڈیا نہ تھا جو سبحان اللہ مولا علی جا مرید ڈاڈیا جاؤ ڈاڈیا جاؤ علی علی جاؤ علی علی جاؤ علی علی مجھے مولا علی کا پوچھو علی مسجد میں مزو آ یا جنت میں علی مسجد میں مزو آ یا جنت میں مولا جو جواب پوچھا ہائے ہائے جے جے علی کھا جو پوچھے تب وہ جنت کھا ودی کم مسجد میں مزو علی چھا جے کرے جے جنت میں منن سا علی خوش تھی دو مسجد میں اچن سا علی جو اللہ خوش تھی بیٹائی تو جو محکم تھی مسجد جو جن دائم جھلو در